سورة الليل مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو لام زبر واللام يا زبر لي واللي لام زير لي والليل همزة زير إذا للف زبر ذا إذا يا غين زبر يغ شين كلا زبر شا إذا يغشى والليل إذا يغشى. واو نون زبر والنون زبرنا ون ها ألف زبر ها والنها را زير ري والنهار همزة زير إذا للف زبر ذا إذا تا زبر تا جيم لام زبر جلام كلا زبر لا تجلى والنهار إذا تجلى والليل إذا يغشى والنهار إذا تجلى. واو زبر وامي ملف زبر ما وما خا زبر خا لام زبر لا خلا قاف ذال زبر كذ قذ قاف ذال زبر قذ ذال زبر ذا خلق ذا كاف زبر كا را زبر را ذكر وما خلق الذكر. واو زبر واو لام زبر والهمزة نون فيش أن والأن ثا مد كلا زبر ثا والأنثى وما خلق الذكر والأنثى همزة نون زير إن نون زبرنا إن سين عين زبر سعيا زبريا سعيا كاف ميم بشكم إن سعيكم لام زبر لا شين تا زبر شتا كلا زبر تا لشتا إن سعيكم لشتا. فا زبر فا همزة ميم زبر أم ميم ألف زبر ما ميم مشدد है गुन्ना करेंगे. فأما ميم نون زبر من فأما من همزة عين زبر أعطى كلا زبر طا أعطى فأما من أعطى. واو تا زبر وتا زبر تا وتا قاف كلا زبر قا واتقى فأما من أعطى واتقى. واو زبر وا صاد دال زبر صد دال زبر دا وصد قاف زبر قا وصدق با لام زير بالحاسين پیش حس بالحس نون كلا زبرنا بالحسنى وصدق بالحسنى. فا زبر فاسين زبر سا فسا نون پیش نو فسنو ياسين زبر يسين زير سي فسنو يسي را پیش روها الٹا پیش هو فسنو يسره لام لام زير للياسين پیش يس لليس را کلا زبر را لليسرى فسنيسره لليسرى. واو زبر وا همزة ميم زبر أم ميم ألف زبر ما وأما ميم ميم زبر مم با زبر با जब नून साकिन और तनवीन के बाद बा आए तो वह भी गुन्ना होगा यानी इख्फा होगा. मम्बा खा ज़ेर खिलाम ज़बर ला मम्बखिला. वाव सीन ज़बर वस्ता गीन ज़बर तग वस्तग नून कड़ा ज़बर ना वस्तगना. وأما من بخل واستغنى واو ذبر وكاف ذال ذبر كذال ذبر ذا وكذا
با زبر با. وکذب با لام زیر بالحاسین پیش حس بالحسنون کڑا زبرنا بالحسنا وكذب بالحسنى. فا زبر فا سین زبر سا فسانون پیشنو فسانو. یاسین زبر یسین زیر سی فسانو یسی. را پیش روها الٹا پیش ہو فسانو یسروه. لام لام زیر للعین سین پیش حس للعس. را کڑا زبر را للعسرى فسنيسره للعسرى. واو زبر وا میم الف زبر ما وما. یا غین پیش یغنون یا زیرنی یغنی وما یغنی. عین نون زبر عنها پیش هو عنه. میم الف زبر ما لام پیش لو ها الٹا ها مد الٹا پیش ہو ماله وما يغني عنه ماله. حمزة زير إذا الألف زبر ذا إذا. تا زبر تا را دال زبر رد دال ألف زبر دال كلا زبر دا تردى. ماله إذا تردى وما يغني عنه ماله إذا تردى. हमजा नून जेर इन नून ज़बरना इन्ना. नून और मीम मुशद्दद हमेशा गुन्ना होते हैं, यहाँ पर नून मुशद्दद है लिहाजा गुन्ना करेंगे. इन्ना. आइन ज़बर आ लाम या ज़बर लई अलई. नून अलिफ ज़बरना अलैना. लाम लाम ज़बर लल हा पेश हो लल हो. दाल कड़ा ज़बर दा लल हुदा. إن علينا للهدى.